جی۔ علی حیدر میاں کمین نوں بھاڳ لڳا، ایہو فیض دا پیر پیران دا سی۔ خدا دی ملدی اذان خوش ہے تے ہر وسدا جہان خوش ہے۔ علی دے ٻچڑے حسین اتے نبی وی خوش ہے، خدا وی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قبلہ استاد محترم۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قبلہ استاد محترم۔ مدرسہ عربیہ فریدیہ خورشید المدارس۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ تساں سارے زندہ باد۔ حمد و ثنا دے بعد نہایت ہی واجب الاحترام و برادران اسلام، قابل صد احترام ذی وقار علماء کرام، خصوصاً بالخصوص استاد العلماء، سرمایہ اہل سنت، فخر المدرسین حضرت علامہ مولانا استاد قبلہ مفتی محمد اعجاز احمد صاحب قریشی سعیدی دامت برکاتہم العالیہ، آپ وسدے تے جلوہ گر ہن۔ الحمدللہ آپ دے چہرے دی زیارت کریندے بیٹھے ہیں، گناہ معاف کریندے بیٹھے ہیں۔ علماء دا جمع غفیر ہے، چوٹی دا علماء پڑھنے، میں ایں در دا نوکر ہاں، ایں در دا غلام ہاں۔ یقیناً میری نیت کوں، میرے دل کوں خدا ڄاݨدے، میں کوئی خطاب دے جوہر نہیں ݙکھاوݨ آیا، لیکن میں سبق سݨݨ واسطے حاضر ہویا۔ اللہ تعالیٰ خیر فرماوے، مدرسہ عربیہ فریدیہ سعیدیہ خورشید المدارس، اللہ اینکوں چار چاند لاوے، قیامت تک آباد تے شاد فرماوے۔ اللہ کرے ایہے رونقاں، ایہے محبتاں اساں ݙیہدے رہوں۔ آمین آکھو۔ اللہ تعالیٰ خیر فرماوے، اللہ تہاݙی وی خیر فرماوے۔ نہایت ہی ادب دے نال اور احترام دے نال میں عرض گزاراں کہ اے تاں ہن دعائیہ کلام، تقریر جیڑھی میری شروع تھیندی پئی ہے، انہیں لفظیں تے شروع تھیندی پئی ہے کہ اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دے کول ہک شخص آئے، او مسلمان نہ ہا، ہک انگریز حاضر تھئے، غیر مسلم۔ تے اوں اس حدیث کوں سامݨے رکھے جو کہ تہاݙے نبی دا فرمان ہے، العلماء ورثۃ الانبیاء، جیڑھے علماء ہن نبی دی وراثت دے مالک ہن۔ انہاں آکھیا جی بالکل نبی دا فرمان حق ہے۔ اس غیر مسلم نے سوال کیتا، انہاں آکھیا تہاݙے نبی کوں اللہ نے وݙا مقام ݙتا ہے، وݙا مقام ݙتے۔ تہاݙا نبی پرندے دی، چرندے دی، جانوراں دی ٻولی سمجھدا ہا۔ ہے غیر مسلم، لیکن اوندا ایمان ہے جو اللہ نے نبی کوں وݙا علم ݙتے۔ ہݨ کلمہ پڑھ تے آکھے میں مسلمان تے نبی کوں دیوار دے پروں پتہ ہی کائنی۔ اللہ اکبر۔ او آہدے اللہ نے تہاݙے نبی کوں وݙی شان ݙتی، نبی پرندے دی ٻولی وی سمجھدا ہا۔ تے نبی سئیں فرمائے، العلماء ورثۃ الانبیاء، کیا تساں پرندے دی ٻولی سمجھدے وے؟ سبحان اللہ کہنا، پتہ ہی سمجھ کے نہیں آندی۔ ساؤنڈ دی آواز ٹھیک ہے؟ کیا تساں پرندے دی ٻولی سمجھدے ہو؟ اعلیٰ حضرت نے فرمایا، ہاں سئیں، پرندے دی ٻولی سمجھدے۔ اتفاق، ایویں ڳالھ مکی اے، اللہ تعالیٰ نبی دے غلام دی شان ݙکھویندے۔ اتفاق ایویں تھئے، ایویں اتوں ݙو پرندے گزرے۔ او انگریز کوں موقع مل ڳیا، ول سوال، اوں آکھے قبلہ تساں آہدے وے اساں پرندے دی ٻولی سئیں سمجھدوں، اے جیڑھے پرندے کتردے پن، اے فرمایا، حضور دا غلام ایویں کائنی مریندا، توں تجربہ کر تے چلے۔ اوندے کول پسٹل ہا یا بندوق، جو وی اوں وقت دا افزار، اوندے ایویں فائر مارے، پکھی پھڑکدا پھڑکدا زمین تے آ پئے۔ فرمایا، محمد دے غلام دے اقبال نے کیتا، توں آپ اکھیں نال ݙیکھ۔ اوہ انگریز غیر مسلم ایویں جو جھک تے ݙٹھے تے باقی پیر اچ کنڈا لڳا۔ بڑا یار، باقی پیر اچ کنڈا لڳا کھڑا۔ خدا دی قسم، ایویں چا تے ݙٹھے محمد دے غلام دے قدم اچ۔ آکھے، سوہݨیا، میں من ڳیا، حضور وی سچے تے حضور دے غلام وی سچے۔ اے جیڑھا پروگرام سائیں 2 سال تائیں پیا، مجدد الف ثانی حضرت شیخ احمد فاروقی سرہندی رحمۃ اللہ تعالیٰ، انہیں دا ذکر خیر وی کرݨے۔ اور حضرت امام حسن پاک جگر گوشۂ بتول نواسۂ رسول، حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی نسبت دے نال وی ذکر خیر ہے پیا۔ حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ تعالیٰ اڄ توں 400 سال پہلے ہک جلال الدین اکبر بادشاہ گزرے، جیں نے اوندے اندر علماء سوء نے انہیں کوں ورغلائے، کیونکہ او جاہل ہا۔ انہیں آکھے، بادشاہ سلامت، جیڑھا دین محمدی ہے، ایکوں تاں 1000 سال گزر ڳئے، اے ہݨ پراݨا تھی ڳئے، ہݨ اساں تے دین ہی نواں ہووے، شریعت ہی کہندے ٻیٹھے، نویں ہووے۔ او جاہل جو ہا، انہیں دی ٻولی تے لڳ پیا۔ اکبر بادشاہ نے دین، اپݨا دین اکبری تیار کیتا، شریعت اپݨی بݨائی، قرآن نال، نبی دے دین نال مذاق پیا ہوندا ہے۔ اللہ اکبر۔ ہݨ پیر چپ ہن، علماء چپ ہن۔ میرے قبلہ استاد محترم فرمیندے ہوندے نا، میدان والا کوئی جوان ہوندے۔ میدان اچ اکبر بادشاہ اپݨی بادشاہی گزار تے مر ڳیا۔ اوندا پتر آیا جیندا ناں جہانگیر بادشاہ۔ اس وقت دے اندر اوں جہانگیر وی اپݨے پیو دے نقش قدم تے چلݨ پئے ڳیا۔ دین محمدی نال مذاق کریندے تے مجدد آہدے حکم جیڑھا آہدے دین دے اتے گرد غبار تے جاہل لوک جیڑھی ملاوٹ کیتی ہووے، اینکوں آہدے گرد غبار کوں صاف کرݨ، اینکوں مجدد آہدے۔ ہک ڳالھ میں بھلا ڳیا ہوں، میں ضرور کرنا۔ حضرت مجدد الف ثانی دا بابا حضرت شیخ عبدالاحد چشتی قادری فاروقی فرمیندن کہ آپ دی ولادت کنے پہلے میں ہک خواب ݙٹھے۔ خواب تساں سݨدا، تہاکوں سݨیندا۔ اللہ اکبر۔ حضرت مجدد الف ثانی دے بابا فرمیندن، میں خواب ݙٹھے، خواب دے اندر کیا ݙٹھم؟ جہان دے اندر اندھیرا پھیل ڳیا، ظلم ستم ہے۔ او باندر وی، سور وی، رچھ وی، ایویں مخلوق کوں ہلاک پئے کرن، پٹیندے پئن مخلوق کوں۔ فرمیندن، میں ݙٹھے دی گواہ۔ اکبر بادشاہ، اوندا پتر جہانگیر دا دور آیا۔ مجدد الف ثانی نے میدان چ آئے، ٹکر ݙتی۔ حکومت نال ٹکر ݙیوݨ کوئی عام کم نہیں ہوئے۔ مجدد الف ثانی نے کتاباں لکھیاں، فتاوے لکھے۔ اوندے جیڑھے چیلے ہن، وزیر مشیر ہن، انہاں کوں بھڑکاوݨ شروع کیتا۔ آہدے، وے جہانگیرا، تیݙے پیو دے دین دی توہین پئی تھیندی ہے۔ ہک جوان آیا ہویا ہے، او نبی دے دین دی ترغیب پیا ݙیندا ہے۔ او آہدے، کوئی غلط ڳالھ نہ کرو۔ او آکھے، توں آپی دربار سر تے جھک سکدا۔ اے کہیں ڳالھ ہے؟ ہک جوان ہے مجدد الف ثانی جیندا ناں ہے، اوں فتاوے لکھے ہن۔ ہݨ اوں آکھے جی توں آپی دربار اچ سݙا، اور آپی چیک کر گھنو، آج تہاݙی دربار اچ آسی، تہاکوں سجدہ کائنا کریسی۔ تے حضور دا غلام سجدہ صرف اللہ کوں کریندے۔ ٻولو یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جہانگیر نے خط بھجوائے، چیلڑے آئے، حضرت مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ کول آئے۔ آپ ایویں پئے ویندن جیویں شیر پیا ویندا ہووے۔ جہانگیر بادشاہ نے اپݨے تخت دے سامݨے ہک دری کھڑکی لوائی، اس واسطے جیڑھا آسی پہلے میکوں جھکے سجدہ کرے۔ حضرت مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ کوں گھدی ویندن، جݙاں آپ نے دری دے کھڑکی دے قریب ہن، اللہ دا ولی، اللہ دی طاقت نال سب کجھ ڄاݨدے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، ثنا خوان مصطفیٰ قبلہ غلام مصطفیٰ کو تشریف دے۔ اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ مومن کنے ݙردا کر، اللہ دی عطا دے ݙتے نور نال سب کجھ ݙیہدے۔ آپ نے دل دی کھڑکی نال ݙٹھا، انہاں دی حرکت کوں سمجھ کے فرمایا، اے حرکت کیا کریندے جو پہلے میکوں سجدہ کرے، اللہ دے ولی دا طریقہ ݙسے ہی ہوندا۔ ایویں جو کھڑکی ہے، آپ نے پہلے پیر مبارک رکھے۔ جتی ݙکھائی، فرمایا، بادشاہا، بھاویں جے تیری بھوت رکھدے، تیری طاقت، تیری بادشاہی میری جتی دا مقابلہ نہیں کر سکدی۔ بادشاہ کوں غصہ آ ڳیا۔ اوں آکھے، ایویں کرو، جیل دے اندر بند کرو۔ سنت یوسفی سمجھدے ہوئے اللہ دا ولی مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ، ہک سال دی ڳالھ نہیں، 6 مہینے دی ڳالھ نہیں، او میاں 2 سال اللہ دے ولی کوں جیل دے اندر رکھیا، کوٹھی دے اندر رکھیا، جیل بند کیتی۔ اللہ دا نبی، اللہ دا ولی جݙاں جیل دے اندر قدم رکھے، فرمایا، لوگو، متاں سمجھو مجدد ٻاہروں تبلیغ کر سڳدے، میں شہر دی تبلیغ کر سڳدا، جیل دی تبلیغ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو کوئی ڳالھ نہیں، ہݨ جیل دی تبلیغ چا کریندے ہیں۔ خدا دی قسم، قدم رکھی نے، اذان دا جب ٹائم تے آپ اذان بیٹھے ݙیوے۔ اے قیدی کٹے دی گنا دل سوہݨیا، بڑا عجیب قیدی ݙٹھے سے، اڄ تک اذان سݨی نہیں سے۔ تساں قدم رکھے تے اذاناں وڄݨ پئے ڳیاں۔ ہک سال دی ڳالھ نہیں، 2 سال گزرن، جہانگیر بادشاہ بیمار تھی۔ اے کوئی زمین بھلی یاد ہووے، ٹل ونڄے، آسمانی پئی۔ ایں کائنات دے حکیم کوں سب تے علاج کرے، بھلا جیکوں رب دی پکڑ ہووے، اوکوں کیݙوں کھائے نہ ہووے۔ إن بطش ربك لشديد، اللہ دی پکڑ بھاری ہے۔ ہک بندے آکھیا، انہاں آکھیا جی بادشاہ تے کوئی مشورہ ݙینا۔ میں آہدا، او جیڑھے جوان کوں جب جیل وچ کیتے ہی، ایندے چہرے کنے معلوم تھیندا کہ سچا جو۔ اونکوں جیل وچ پٹھا تے اوندے کول دعا چا منگوا۔ جیلے اوکھی پووے ول منݨا پوندے۔ بننے وات پٹے۔ سوہݨیا، اے جہانگیر بادشاہ تہاݙی رہائی کیتی ٻیٹھے۔ فرمایا، ایویں کائنا آوساں جب تک میرے چند شرطاں نہ مننے۔ اینکوں آکھ، تیکوں کیویں جرات تھی محمد دے غلام دے گرد و غبار سٹݨ دی؟ اینکوں آکھ ݙے، جیڑھی شریعت تیار کیتی، اینکوں نافذ کر، ختم کر۔ شراب خوری، زنا خوری عام کیتے۔ اتھائیں علماء ٻلہا، اذاناں تھیون، مجدد بعد وچ ٻاہروں آسی۔ اوں آکھیا قبول ہے۔ آپ جݙاں چائے تے ٻاہر نکلدے پن، اذان دی آواز آپ سݨدے پئے ہن۔ تے پچھوں جتنا قیدی ہن، سارے ٻاہر نکل آئے۔ سپرنٹنڈنٹ بھڄ تے آکھیا، قبلہ، صرف تہاݙی